كون شويه لا يمكن لازم مرة فلاون انسو في سون شمدي ماني سلا فيديو كي ستغني ساكي ستغني وين كيني دونك زياده في الكتيبه في التصويرات اذا نخدم يمكن خاطر لا ويد يتفهم من دين الكتيبه لا ويد يسعن الوقت دغر ندا شو كلان لا ويد غن هات وعانا رانا وزمرنا را الدوران دونك ند لي فيديو كيني يمكن نصوت ثغري اتي لا كومونيكاسيون اديري ولكن الى دونك مثلا محمد مالول يهضروا داكي ديال لاباج اكتواليتي تيزيت معنا يطابلا مازال ويلا تهضر لي سوسيال يمكن لا فامي كي ديالوغ يوتيوب فامي كي افونس دونك دعوه كتسمي كثير هذا شو دو لا سيلول دو كريزي ديال نخدم داكيني نخدم تيد دين دون لا ميم جورني سيركيتور كلي دونك لانديس 5 العباد وفغرات سيمغور خلا اي غرت ديجا هي لو كاركتير دورجونس وثايض نظن دونك سيمغور تسقى متاكين على كوميسيون كين على سيلول كي دونك يوار باش تصلحوا ديجا 5 يدنا الحمد لله ميوسا نقفل دونك اون ليكسبيريونس سور لو تيران ونحوج نهضر خلا ايوا كان نخدم خلا دونك دينا كان لا كوميسيون كيني الا الى محمد مالول الى كيني الى مهنايط عبد الله الى فريد باخوش الى مصطفى راس بوسبان الى جمال وقاروج دونك لا سيلول كي نفضات اثرتها لي كوميسيون وكنا دي سيدو خدم من خميس اثرتها اثرتها تربيات سمشطح دونك تربع تمزروت لا بروميير كوميسيون qui s'en occupe de l'information, la communication et la coordination. Maintenant Mohamed Maloul, donc à l'honneur d'avoir Mohamed Maloul donc parmi nous. Là en bas de la commission de finances, la commission de finances et l'administration de la cagnotte. Il a maintenant Farid Bakhouch, il est secondé par Jamel Ougarouj. C'est là après la commission de l'approvisionnement logistique, l'acheminement et l'achèvement de l'opération. Il a maintenant Mahnaït Abdallah, Mustafa Ghars Bousban. Donc, زيادة فويش تاكيني ماشي كان وحدنا من حوايج ليكسبيرتيز كي وناس نساود دونك ماشي صافي ديال لو ميريت ne peut jamais revenir à la cellule خدمه خدمي سيد الواجب او ربي واخدم الواجبات دونك لو غران ميريت ريفيان او دوناتور دونك مزيان مقران مزيان كومبليت ويد دي مدن وذاغن ما ترى ويد دي مدن لا ويد ودمودنا راه اميانا كن مدن دا خاطر لا يوني تمورتي ساولاس ديك ماس ساولاس دي باباس ساولاس دور تماس ثاني خدم la cagnotte ديالنا وكنا سكير دونك سي تو سا باسكو لا بليبار دو طون nous avons des médias c'est vrai nous sommes très présents sur les réseaux sociaux et autres mais aussi c'est de bouche à l'oreille donc يونا دي ساوديوا donc الحمد لله on a battu presque le record de toutes les cagnottes تخمقون Guinée donc presque dans les 50 000 euros نتعدى شويه دونك كيف كيديرنا الماتيريال نسفهمد ود نوالد شاد نخدم دونك كانت ديني دي لا فيديو كيني فاد هضره في لا كريز دو لوكسيجين تيزيد ايوا كاين خاطر وين توالي نتابع لي انفورماسيون خاطر داكيني كايني les concentrateurs, les générateurs, les pompes, les stations. Le problème de l'oxygène existe, زعما نخدم عارفه راك حريشين. Avant tout, l'oxygène خاطر زعما دوينا سويس يتطاف نطار واحد موضوع سوينا سويس تحكوا لنا موضوعين دونك تيكزير سا اون بوتيت ستاسيون تخدم ذا شو كان وتحيا وزعما تحيو دونك اذا قزناكم يفارا دونك اغفلا مزورو اميك اتا تقراتيني شغل زيك ميكروس الغاز دي فوا il suffit pas ديال الغاز كوا دي موكا اذا قد ديال الغاز كوا دي موكا اذا قد غنا ديال تقراتين الغاز سوسا تروح هذا الدواء خاطر موسى تقراتين الغاز الغاز ما تشد الحاجه الدواء الحيله كان كاينين دونك سي لو بروبليم داشيمينمون خاطر اذا قد كان لي موين دو لوبيتال مدروس لي موين دو لوبيتال لان لي بريفي لي بارتيكولي اكس تروحوا تساوين دونك سي لو بروبليم دابروفيزيونمون يمكن الدواء ديريكتومون l'oxygène تيزيد c'est la première priorité. La deuxième possibilité, les concentrateurs, les appareils, donc ça diffère d'une marque à une autre, ça diffère d'une capacité à une autre. Donc, vous avez branché à la prise mais ça ne veut pas dire, les spécialistes à dîner, mais à mon avis, ça ne veut pas dire qu'il va remplacer les grandes machines et tout ça. Mais il va soulager, mais il y a une tarara, une américanité de تصدقوا دونك الزمرض تا ماشين تني
اما خامه ما غيطار فما سي با اوبليجي دير دي سبيطار اما باغ اكزومبل سمغورون خمم لي سونتر داكاي دي كا دو كوفيد اوزالونتور دو لوبيتال عندي نظام دونك استوى ماشينتني اتسرحوا دونك نكوني توت نوتر فورس elle s'est concentrée على داكي ونزرا نتابع لاكtualité ليفوليسيون زرا دسنت لي سوليسيون ادلحونت لي سوليسيون نظام دونك on a concentré sur ça واش تاكيني سي ني با زان انفستيسمون صافي دير خدمت كان كاكي ومن بعد دين ça ne sert à rien كونترا هذه قيمتي تاعنا انفستيسمون الماتيريال هذه قيمه دائما ان شاء الله الهم كاع يروح هذه ديداني دي توغاليرا مي سي تا ماتيريال ميديكال à la disposition des populations de la région à la disposition des structures sanitaires ندير لها au dispensaire ندير لها le centre de soins ندير لها polyclinique ان شاء الله بلاد ميكروح عندنا parmi les équipements يرشيني تساويني ساعه ندير في des concentrateurs d'oxygène. La deuxième solution pour Tixit, donc l'oxygène. Deux, c'est les concentrateurs de guide la mission. La troisième, c'est en quelque sorte une citerne de stockage. Une citerne de stockage, d'ailleurs, fois ولا لا ميري دو تيكزا تخمد لونكيت كومودو انكومودو صافي دير لونكيت كومودو انكومودو مي تروح لا تخمد الحاجه تاع مقران باغ اكزومبل تخمد باغ اكزومبل دي بول غاز تخمد دي حاجه يزما داوين مضره ذينا اوبليجي دولا ساعه ديال لونكيت دونك الى قد الوقت هذا في السيرفيس كذا دين السيرفيس كذا ودينا كذا ودينا كذا دونك سا دوموند دو كونت قانس لونكيت كومودو انكومودو دونك من ولكن نتفكر راينا صافي ناقنت براسك الغيض داك ماشي دير وقت كومودو انكومودو الا قصروا حما دروا بيت خاطر لا سيتوياسيون الي دراماتيك الي بلوس كو اورجون دونك اون اسيسي الامور لا بلاتفورم اللي عندها هي لا سيتيرني لا ومن بعد كثوره دابا لي زانفورماسيون سا يا 3 جور السمانه نغاشو زمر اتيلي لا سيتيرناكي شو المعنى ثوره كثوره ما يروح لوبيتال تيزيتا ديال الاكسجين دامر اي عمرتي بوتاين شور ساتي بوتاين الغاز انت مرض انت وين انت دامر مي لا سيتيرناكي زعما جسو سيتيرنا مقران ازرات 10 مليلتر 20 مليلتر 50 مليلتر دوكسيجين اثني ديوات يزير اثني داخلو سيتيرني دونك الساعه المخزن الساعه لا سيتيرن الساعه عندها تجمع الاكسجين ومع الاكسجين اتي دارت دونك تخدميت ايفاليمونتي لوبيتال. La troisième solution دايني يقدر راني يضلي دي سنه يضلي تنضا تزادوك سي اون بال سوربريز خاطر خلي دي قارن من نخدم لا كانيوتاكين نعاود خدمه ان جينيراتور المعنى اللوزين تا مشطوح ماشي كان ستوكاج انت تا يخدم الاكسجين تعطي ماشيني الاكسجين لينا تخدم ام كنخدم نقفو ام كنخدم نباتنا ام كنخدم نقصفون دونك نتبع ليفوليسيون او نيفو ناسيونال من زرا اقفو باتنا متخدمنا كني نسلاقي من ثلاثه او نيفو ناسيونال خاطر وكذا الماتيريال كيتساويني الخارج وزعم بلي باش تاخذ حاجه الخارج الا خاصك تكوماندير لا دوان ترونزيت الدواء اي تو سا دونك Juste après, c'est là بوينت نتركلي parmi les gens بوين وكيني لي ستاسيون كيني بوينت صحاب وصفون دونك نتني بيتيتر جيتي بلي رابيد ساعني دير منو كلش دونك تقيمت لو كاتيكزيت نبدا نخدم نبدا جينيراتور الناس ماشي جينيراتور ند ماشي جينيراتور كفوحن مي نكوني لا ميسيون كثوره سي دو ريبوند او كاركتير دو لورجونس اي نكون شي مرا لورجونس اجتماع لا فاي دو روتنا دونك ماشي نكوني اري ديسيدينا الوضع ديسيدي سو لو كاركتير ديورجونس انك وزمرات سنين كيجرب بها نظام وضعي تعاود فيها زيت اساتو دونك يلفو الساعه غير نربح ذاتاس دونك يظل لي لا غروند سوربريز في لا رينيو هاد لود سقسان تو سا مالغري كون مونك دو كومونيكاسيون خاطر تدينا اشتاكي اونتر بارونتيز مونك دو كومونيكاسيون كونترالمون افريل 2020 نزرا هذا الشيء طراني لوبيتال تيزير نساعد لي فيزافي il y a un cellules de crise هنا ديك تاكيني عقله شغل زرغال دونك اون ايساي دافوا ديماجيني جوست سو كي سباس ايماجيني دي سوليسيون وزنا انك شمل بيرون هنزر لي دوسي كاين فانزر دا شو قلاني ولكن انا نخمم ادنيني دا شو زمان نخدم خاطر تمسات ماشي تمسات لوبيتال كان ordinaire, il ne faut pas le déranger, c'est sa gestion. On est tous concernés. Il n'y a pas de loi, il n'y a pas une atteinte, parce que nous sommes devant un cas de catastrophe, une situation de catastrophe majeure. Donc, la troisième solution. Donc, finalement, depuis 2012, ça fait 13 ans, l'hôpital تيزيرت يسعى ان جينيراتور دونك لما كي يدبونوك وصفون تو سا ذا شو يمشطوح يخدم كان شطوح
دونك وزاوز ندينا انا ثلا لا بوسيبيليتي كي دو رونفورسي اون فا ديبونسي واحد 500 مليون 500 مليون سيرين ديتو وضوارا مهين دونك هذه اتسوغاتا ماشي نتني اتسيمغور اتخدم ميم كي تخدم ثاكي دبوني باتنا قصفونا نديني ظن ناغشطر دونك ذا شاكيك صفراح نوكلي دونك كثورة زمرا ديني غاتا كان بو ديسبوار يومين 3 ايام 4 ايام ou la crise de l'oxygène, on ne parlera plus. Donc, c'est la station en Guinée, la réserve, dans les concentrateurs en Guinée. Ou dans Karate Guinée, il y a toutes les solutions. Au moins, le plus urgent, on a réglé le problème de Guinée. Inch'Allah, le Hamdani Adan. Ou on toujours une vœu, on est là pour se mobiliser. Madina en Guinée, c'est tout le monde, c'est un devoir. On n'a pas le temps de parler du devoir, on est là pour l'action d'une manière désintéressée, c'est un devoir. Donc, mais là, dans d'autres vidéos, تفهمها ايوا كان تيغري تصاوضوا كالعباد نجيكم ذي لهنا ذا الخير ورتفات ورتميليت تحضر ميمانون قيمه دكرت وتنمر